زگری کمیونٹی ءِ مردم ہرچ سال ماہ رمضان ءِ 20 تا 27می روچا کوہ مراد زیارتا کاہنت، وتی مذہبی دود بزاں عبادت کننت۔ ایشانی سیکورٹی و آسراتی دیگ ءِ درگتا کمشنر مکران شبیر احمد مینگل ءِ پاگواجہی ءَ آئی ءِ کارگس ءَ دیوانے جم دارگ بوت۔ دیوان ءِ تہا ضلعی انتظامیہ، ایف سی، زگری پیشوا و زیارت کمیٹی ءِ چیئرمین ملا برکت، پولیس، لیویز، میونسپل کارپوریشن، محکمہ جان سلامتی، پی پی ایچ I, P H E ءَ ہوار اے دگہ محکمہانی آفیسر ساڑی اتنت۔ کمشنر ءَ آفیسر کڈن کتنت، زگری زائرینانی آسراتی دیگ ءِ واستہ اشتاپیں گامگیج چست بکنیت۔ دیوان ءَ پد کمشنر مکران شبیر احمد مینگل ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ بالکل، کراؤڈ بیت، رش بیت، 1 لاکھ شہ مختلف ڈسٹرکٹاں کاینت۔ اما ہوشاب ءَ، پسنی ءَ، اے جاگہ ءَ ایمبولینس سینٹر ہم جوڑ کرتا استنت ہمے، اور ایشی تہا ڈویژنل لیول ءِ ہیلتھ ءِ آفیسرز آناں ما گوشتاں پابند کرتاں، اور باز ایشانی دوائی، ایشانی میڈیسنز، ایشانی اللہ نہ کنت، مکنت، روڈ ایکسیڈنٹ بی، انشاءاللہ بہتر طریقہ مینیج کنن۔ انشاءاللہ کہ سیکیورٹی آوانے بہترین طریقہ تا ما سیکیورٹی بدینے، اور ایشی تا انکلوڈنگ پولیس ہم است، لیویز ہم است، ایف سی ہم است، ایشان فیسلیٹیٹ کنن۔ گڈ سرا کمشنر مکران ءَ گوشت، زگری زائرین ماہ رمضان ءِ ہم احترام ءَ بکننت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔